ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىغا تارقاقلىشىپ ئولتۇراقلاشقان ئەزىز ۋەتەنداشلىرىم، ياخشىمۇسىلەر؟ مەن ۋەتەندىشىڭلار ئابلاجان لەيلى نامان، ئامېرىكىدىن سۆزلەۋاتىمەن. بۈگۈن 2022-يىلى 4-ئاينىڭ 2-كۈنى، شەنبە. مەن ئالدى بىلەن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ۋەتەنداشلىرىمىزنىڭ مۇشۇ ئۇلۇغ روزا ئېيىڭىزلارنى ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتى، ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ۋە پارتىيە ئەزالىرىمىزغا ۋاكالىتەن قىزغىن تەبرىكلەيدىغانلىقىمنى بىلدۈرمەكچىمەن. ھەممىمىزگە مەلۇم بولغىنىدەك، ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى قۇرۇلغان مۇشۇ قىسقىغىنە ۋاقىت ئىچىدە، يەنى 2 يىل جەريانىدا ئالدى بىلەن زادى ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى نېمە ئۈچۈن قۇرۇلدى؟ ئۇ خەلقىمىز، مىللىتىمىز، ۋەتىنىمىز ئۈچۈن نېمە ئىشلارنى قىلىپ بېرەلەيدۇ؟ تاشقى دۇنيادا ئېلىپ بارىدىغان دەۋالىرىمىزنى ئىنقىلابقا، كۈرەشكە قايسى شەكىلدە ئۆزگەرتەلەيدۇ ۋە بۇنىڭ ئۈچۈن نېمە خىزمەتلەرنى ئېلىپ بارىدۇ دېگەن تەشۋىقاتىمىزنى ئاڭلىتىش بىلەن مەشغۇل بولدۇق. نەتىجىدە، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا، بولۇپمۇ تاشقى دۇنيادا پارتىيىمىز ۋە پارتىيىمىزنىڭ ئىدېئولوگىيىسى، نىزامنامىسى خەلقىمىز تەرىپىدىن بىر قەدەر تونۇلدى. ئۇ بولسىمۇ، بۇ ۋەتەن مېنىڭ ۋەتىنىم. مەندىن باشقا ھېچقانداق بىر كۈچ، ھېچقانداق بىر سىنىپ، ھېچقانداق بىر گۇرۇھ ۋە ھېچقانداق بىر ھاكىمىيەتنىڭ ھۆكۈمرانلىق قىلىشىغا مۇتلەق رۇخسەت يوق دېگەن ئىنتايىن شەرەپلىك بىر ئىدېئولوگىيەنى ئۆزىگە تۇتىيە ۋە خىزمەت پروگراممىسى قىلىپ يولغا چىققان ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى دەسلەپكى قەدەمدە بىزنىڭ تاشقى دۇنيادا بىر ئەسىرگە يېقىن ئېلىپ بارغان دەۋالىرىمىزنى ئىنقىلابقا ۋە كۈرەشكە ئايلاندۇرىدىغانلىقىدىن ئىبارەت بىر شوئارنى ئوتتۇرىغا قويدى ۋە پارتىيىمىز ھېچكىم قىلمىغاننى قىلغىلى، ھېچكىم دېمىگەننى دېگىلى چىقتۇق، دەپ خەلقىمىزگە ۋەدە بەردى. شۇ مۇناسىۋەت بىلەن پارتىيىمىز قۇرۇلغان دەسلەپكى مەزگىلدىلا بىز ۋەتىنىمىزنىڭ، يەنى خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى تەرىپىدىن ۋە ئۇنىڭ قانۇنسىز مەملىكىتىمىز تۇپرىقىغا يۆتكەپ چىققان قانۇنسىز كۆچمەنلىرىنىڭ ۋەتىنىمىز تۇپرىقىدا ئېلىپ بېرىۋاتقان ھۆكۈمرانلىقىنىڭ خەلقئارالىق قانۇن بويىچە تۈپتىن كۈچكە ئىگە ئەمەس ئىكەنلىكىنى ئاڭلىتىش. جۈملىدىن، دۆلىتىمىزنى، ۋەتىنىمىزنى بېسىۋېلىنغان زېمىن دەپ ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ بىر ئوفىشال، رەسمىي ھالدا ئېتىراپ قىلىشىنى ئىلتىماس قىلىپ، ئاقسارايغا كۆپلەپ پېتىشنلار يوللىدۇق. مەن ۋەتەن ئىچىدە ۋە ئامېرىكىغا چىققاندىن كېيىنمۇ خەلقئارالىق قانۇن ئوقۇپ، نۇرغۇن ۋاقتىمنى قانۇن بىلەن سەرپ قىلغان بىر شەخس بولۇش سۈپىتىم بىلەن، پارتىيىمىزنىڭ تاشقى دۇنيادا ئېلىپ بارىدىغان ھەرىكەتلىرى، پائالىيەتلىرى، دەۋا، كۈرەش ۋە ئىنقىلابلىرىدا خەلقئارالىق قانۇنلاردىن ئۈنۈملۈك پايدىلىنىشنى ئىزچىل تەشەببۇس قىلىپ كەلدىم. ۋە ۋەتىنىمىزنى ئالدى بىلەن ئامېرىكا ھۆكۈمىتى باشلىق ياۋروپا، يەنى دۇنيا ئىگىلىك ھوقۇقىنى ھۆرمەت قىلىدىغان، ئىنسان ھەق ھوقۇقلىرىغا قىممەت بېرىدىغان ياۋروپادىكى بىر قىسىم دۆلەتلەرنى نەزەردە تۇتۇپ، بىز ئالدى بىلەن دۆلىتىمىزنى، ۋەتىنىمىزنى رەسمىي خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى تەرىپىدىن قانۇنسىزلارچە ئىگىلىۋېلىنغان زېمىن دېگەن بۇ بىر خىل قانۇنىي داۋانى خەلقئاراغا ئاڭلىتىشنى ئىنتايىن مۇھىم دەپ بىلدۇق. بىز دەسلەپ پېتىشنلار يوللىغان بولساق، بۇ يىل 3-ئايدىن باشلاپ رەسمىي پارتىيىمىز ئادۋوكات ياللاپ، يەنى ئامېرىكىلىق ئادۋوكات ياللاپ، بىز دۆلىتىمىزنى رەسمىي شەكىلدە بېسىۋېلىنغان زېمىن دېگەن بۇ داۋانى بىز بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ International Court of Justice، يەنى خەلقئارالىق ئادالەت سوتىغا بىر كەيس تۇرغۇزۇپ، يوللاش ئۈچۈن رەسمىي توختام تۈزۈپ، ئىشىمىزنى شەرەپ بىلەن باشلىدۇق. پارتىيىمىز ئۆزىگە ئادۋوكات ياللاپ، ئۇنىڭ دەسلەپكى ئىش ھەققىنى پارتىيىمىز ئىچىدىكى بىر قىسىم پارتىيە رەھبەرلىرىمىز ۋە ۋەتەنپەرۋەر پارتىيە ئەزالىرىمىزنىڭ ياردىمىغا تايىنىپ، بىز دەسلەپكى قەدەمدىكى ئادۋوكاتلارنىڭ ئىش ھەققىنى تۆلەپ، ئۆزئارا پارتىيىمىز بىلەن توختامنى تۈزۈپ، بىز بۇ داۋانى رەسمىي شەكىلدە باشلىغىنىمىزغا بىر ئاي بولدى. ھازىر بىز بۇ داۋالىرىمىزنى قايسى شەكىلدە خەلقئارالىق ئادالەت سوتىغا يوللايمىز؟ ئۇنداق بولسا، خەلقئارالىق ئادالەت سوتى دېگەن نېمە؟ مەن خەلقىمىزگە بىر قىسقا چۈشەندۈرمەكچىمەن. خەلقئارالىق ئادالەت سوتى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىچىدە تۇرىدىغان، دۇنيانىڭ ئادالەت سوتى دەپ ئاتالغان بىر سوت بولۇپ، ئۇنى ئىنگلىزچە International Court of Justice دەيدۇ. بۇ سوت قانداق دەۋالارنى قوبۇل قىلىدۇ؟ بۇ سوت پەقەت ستېيتلار، يەنى دۆلەتلەر ئارا بولغان مۇناسىۋەتلەرنى سورايدىغان سوت بولغانلىقى ئۈچۈن، ئالدى بىلەن بىز ئۆزىمىزنىڭكى بېسىۋېلىنغان زېمىن، يەنى بىر مۇستەقىل دۆلەتنىڭ ئىگىسى ئىكەنلىكىمىزنى، بىزنىڭ دۆلىتىمىزنىڭ بىر مۇستەقىل دۆلەت ئىكەنلىكىمىزنى ئىپادىلىمەي تۇرۇپ، بىز بۇ سوتقا بۇ داۋانى قوبۇل قىلدۇرالمايمىز. ھەممىمىزگە مەلۇم بولغىنىدەك، ئىلگىرى شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتى ICC، يەنى International Court of Justice، ئۇيغۇرچىسى خەلقئارالىق جىنايى ئىشلار سوتىغا ئەرز سۇندى. بۇنى مەن ئۇزۇن يىللاردىن بۇرۇن ئويلاپ كېلىۋاتقان، چوقۇم شۇ يەرگە بىر داۋا سۇنمىساق بولمايدۇ دەيدىغان بىر مۇھىم بىر نۇقتىنى چىڭ تۇتۇشنى تەشەببۇس قىلىپ كەلگەن بىر شەخس بولۇش سۈپىتىم بىلەن، ئەمما ئۆز ۋاقتىدا مەن تولۇق ئەسكەرتىپ تۇرغان. خەلقئارالىق جىنايى ئىشلار سوتى شۇ سوتقا ئەزا بولغان دۆلەتلەر ئۈستىدىن ئېلىپ بېرىلغان داۋالارنى قوبۇل قىلىدىغان بولغاچقا، بىزنىڭ بىر قىسىم كىشىلىرىمىز ئاسىيادىكى، يەنى خەلقئارالىق جىنايى ئىشلار سوتىغا ئەزا دۆلەتلەردىن قايتۇرۇۋېتىلگەن ۋە ئۇ يەردىن قايتۇرۇلۇپ كەتكەندىن كېيىن خىتاي ئۇلارنىڭ ھاياتىغا دەخلى تەرۇز قىلغان ۋە ھەتتا ئۇلارنى ئۆلتۈرگەنلىك ھەققىدىكى كەيسلىرىنى تۇرغۇزۇپ، بىز بۇنى سوتقا يوللىغان بولساقمۇ، ئەمما خىتاي بۇ سوتقا ئەزا بولمىغانلىقى، بولۇپمۇ بىزنىڭ ئوتتۇرىغا قويغان بۇ ئوتتۇرا ئاسىيادىكى بىر قىسىم دۆلەتلىرىمىزنىڭ نەق خەلقئارالىق جىنايى ئىشلار سوتىغا گۇۋاھلىق بېرىدىغان چاغدا بۇ گۇۋاھلىقتىن باش تارتقانلىقىنىڭ سەۋەبىدىن بۇ داۋالىرىمىز يېرىم يولدا توختاپ قېلىشقا مەجبۇر بولدى. ئۇ تەبىئىي. ئەمدى ئۇنداق بولسا، بۇ خەلقئارالىق جىنايى ئىشلار سوتى خىتاي ئۇنىڭغا ئەزا بولمىغانلىقى ئۈچۈن بىز بۇ سوتتا خىتاينىڭ يۇقىرى ئورگىنىدا، يەنى رەھبەرلىك ئورگىنىدا تۇرۇۋاتقان شى جىنپىڭ، چېن چۈەنگو دېگەنگە ئوخشاش بۇ ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزگەن قاتىل جاللاتلارنى بىز غەلىبىلىك ھالدا خەلقئارالىق جىنايى ئىشلار سوتىغا بېرىپ، ئۇلارنى جازاغا تارتالمىدۇق. ئۇنداق بولسا، بىزنىڭ پارتىيىمىزنىڭ بۇ قېتىم ئېلىپ بارماقچى بولغان داۋاسىنىڭ پەرقى نېمە؟ ئۇ سوت بىلەن بۇ سوتنىڭ پەرقى نېمە؟ يۇقىرىدا بىز دېگىنىمىزدەك، بۇ خەلقئارالىق ئادالەت سوتى پەقەت دۆلەتلەر ئارا مۇناسىۋەتلەرنى بىر تەرەپ قىلىدىغان سوت بولغانلىقى ئۈچۈن، ھازىر بىزنىڭ پارتىيىمىز بۇ ئادۋوكات ياللاپ ۋە مەن ئوقۇۋاتقان قانۇن مەكتەپنىڭكى ھەقسىز ئارقىمىزدا تۇرۇپ ياردەم بېرىشى تۈپەيلىدىن بىز بىر ئاي جەريانىدا ئېلىپ بېرىۋاتقان بۇ تەييارلىقلىرىمىزدا بىز پەقەت دۆلىتىمىزنى خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى تەرىپىدىن قانۇنسىزلارچە بېسىۋېلىنغان بىر زېمىن ئىكەنلىكىنى ئىپادىلەش ئۈچۈن بىز كەيس تۇرغۇزۇۋاتىمىز. بۇنىڭ ئۈچۈن بۇ ئىنتايىن مۇھىم. بۇ يالغۇز بىزنىڭ پارتىيىمىزنىڭلا قىلىدىغان ئىشى ئەمەس. بىزنىڭ پارتىيىمىز بۇنداق بىر چاقىرىقنى ئوتتۇرىغا قويدۇق، ئادۋوكات ياللىدۇق، يەنە ئادۋوكات تۇتتۇق، ئۇنىڭ دەسلەپكى ئىش ھەققىلىرىنى كونتراكت تۈزۈپ بەردۇق. بىز خەلقىمىزنىڭكى تاشقى دۇنيادا تەشكىلاتلارنىڭ كۆپلەپ پۇل يىغىشلىرى، پائالىيەت ئېلىپ بېرىش، بەزى بىر پائالىيەتلەرنى غەلىبىلىك تۈگىتىش ياكى تۈگىتەلمەسلىك، بەزىلىرىنىڭ ئىقتىساد توپلاپ يېرىم يولدا تاشلاپ قويۇشقا ئوخشاش مانا مۇشۇنداق ئىشلار كۆپلەپ يۈز بەرگەنلىكى ئۈچۈن خەلقىمىزنىڭ بۇنىڭدىن كېيىنكى مانا مۇشۇنداق خەلقئارالىق سوتلارغا ۋە بىر جىددىي بىر ھەرىكەتلەرگە قوپقان چېغىدا تەشكىلاتلىرىمىزنىڭ خەلقىمىزدىن پۇل سوراپ ياكى ئۇلاردىن ئىقتىساد تەلەپ قىلىپ، كۆپلەپ ئىقتىساد قوبۇل قىلىش ئارقىلىق بۇ ئىشلارنى ھەل قىلىشقا ئامالسىز قېلىۋاتىمىز. سەۋەبى بىز خەلقىمىزنىڭ ئالدىدىكى تەشكىلات، يەنى تەشكىلاتچىلىق ۋە تەشكىلات رەھبەرلىرى ۋە بىر قىسىم تەشكىلاتنىڭ ئىچىدىكى مۇھىم ۋەكىللەرنىڭ سۆزىدە تۇرماسلىقى ۋە ئۆزى بەرگەن ۋەدىسىنىڭ ئارقىسىدا تۇرماسلىقى تۈپەيلىدىن خەلقىمىزنىڭ تەشكىلاتلىرىمىزغا بولغان ئىشەنچىنى يوقىتىپ قويدۇق. ئۇنىڭ ئۈچۈن بىز خەلقىمىزگە بۇ قېتىمقى سوتنىڭ ئىقتىسادىنى ياردەم قىلىش ھەققىدە بىز مۇراجىئەت سۇنمىدۇق، بەلكىم سۇنماسلىقىمىز مۇمكىن. ھازىر بىز ئۆزىمىزنىڭ پارتىيەنىڭ ئىچىدىكى بىر قىسىم مۇنەۋۋەر رەھبەرلىرىمىز ۋە مۇنەۋۋەر پارتىيە ئەزالىرىمىزنىڭ ئۆز ئىسمىنى ھەتتا ئاشكارا ئېلان قىلماي، ئۆز يېنىدىن چىقىرىپ، ئىقتىسادىي جەھەتتىن قىلغان ياردىمى بىلەن بىز بۇ داۋانى باشلىدۇق. ئەمما بىزنىڭكى بۇ خەلقئارالىق ئادالەت سوتىغا بېرىدىغان بۇ قېتىمقى داۋالىرىمىزمۇ بەلكىم خۇددى ئىلگىرى بەرگەن خەلقئارالىق جىنايى ئىشلار سوتىغا ئوخشاش يېرىم يولدا توختاپ قېلىشى مۇمكىن. ياكى غەلىبە قىلالماسلىقىمىز مۇمكىن. گەپ ئۇنىڭدا ئەمەس. بىزنىڭكى پارتىيىمىزنىڭ بۇ قېتىم ۋەتىنىمىزنىڭ بېسىۋېلىنغان زېمىن ئىكەنلىكىنى قانۇنىي پاكىت ئاساس ۋە تارىخىي ماتېرىياللارغا ۋە خەلقئارالىق قانۇنلاردىن پايدىلىنىپ تۇرۇپ، خەلقئارالىق ئادالەت سوتىغا بېرىشتىكى بىردىنبىر مەقسىتىمىز خەلقئارالىق ئادالەت سوتىنىڭ ئۆز مەجبۇرىيىتىنى ئادا قىلىشقا بىز قىستىماقچىمىز. خەلقئارالىق مېدىيا، يەنى مەتبۇئاتلاردىن پايدىلىنىپ، بىز خەلقئارالىق ئادالەت سوتىغا بېسىم ئىشلەتمەكچىمىز. ئۇنىڭ بىلەن بىزنىڭ ئېرىشىدىغان بىر نەچچە تۈرلۈك ئالاھىدىلىكىمىز بار. بىرىنچىسى، بىز ئۇيغۇر مىللىتىنىڭ تاشقى دۇنيادا ئىنتايىن بىر زامانىۋى، يەنى تاشقى دۇنيانىڭ ھازىرقى 21-ئەسىرگە ماس ھالدا داۋا ئېلىپ بارالايدىغان ئىنتايىن بىر سۈپەتلىك، ئەقىللىق ۋە سالاپەتلىك، زامانغا ماسلىشىدىغان ئىنتايىن بىلىملىك، ئەقىللىق بىر مىللەت ئىكەنلىكىمىزنى ئاڭلاتماقچىمىز. بۇ بىر. ئىككىنچىسى، بۇ ئارقىلىق بىز ئادۋوكات تۇتۇپ، خەلقئارالىق قانۇنلار بويىچە بۇ داۋالىرىمىزنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ International Court of Justice، يەنى خەلقئارالىق ئادالەت سوتىغا يوللاپ، بىز تاشقى دۇنيانىڭ، يەنى نورمال ياۋروپادىكى كىشىلىك ھوقۇق، ئىنسان ھەقلىرىنى سۆيىدىغان، ھەق ۋە ھەقىقەت ئۈستىدە تۇرىدىغان پۇقرالىرىنى ئويغىتىپ، بۇ ئارقىلىق بىز خەلقئارالىق ئادالەت سوتىغا بېسىم ئىشلەتمەكچىمىز. بەلكىم خەلقئارالىق ئادالەت سوتى ئۆزىنىڭ ھەقىقىي مەجبۇرىيىتى بولغان مانا مۇشۇنداق دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى بۇ داۋالارنى سورايدىغان بۇ ۋەزىپىسىنى بەلكىم تۇنجى قېتىم بىزنىڭكىنى ئېلىش ئارقىلىق ئىجرا قىلىپ قېلىشى مۇمكىن. ئەمما ئۇنىڭ ئۈچۈن بىز زادى ئۇنداق بولسا بۇ داۋانى قايسى شەكىلدە ئېلىپ بارىمىز ئۇ يەرگە؟ ئاددىيلاشتۇرۇپ ئېيتساق، خۇددى سىزنىڭ بىر ئاتا-ئانىڭىزدىن، ئاتا-بوۋىڭىزدىن قالغان بىر ئېغىزلىق ئۆيىڭىز بولۇپ ياكى جاي، قورا جايىڭىز بولۇپ، ئۇ يىللارنىڭ ئۆتۈشى بىلەن مەلۇم بىر شەكىلدە باشقىلار تەرىپىدىن ئىگىلىۋېلىنغان بولسا، سىز ئەينى ۋاقىتتىكى ئاتا-بوۋىڭىزنى بىلىدىغان، شۇ ئۆينى سالغانلىقىغا گۇۋاھلىق بېرىدىغان ماتېرىياللارنى، دەلىل-ئىسپاتلارنى ياكى شۇ ئاتا-بوۋىڭىزنى بىلىدىغان قوشنا-قولۇم ياكى جامائەتلەرنى يىغىپ، ياكى ئىلگىرى بېسىلىپ قالغان دوكۇمېنتلارنى كۆتۈرۈپ چىقىپ، سوتقا بېرىپ، شۇ ئۆينىڭ، شۇ زېمىننىڭ ئىگىلىك ھوقۇقىنى قايتۇرۇپ ئالغىنىڭىزغا ئوخشاش بىر ھەق تەلەپ داۋاسى. ئۇنداق بولسا، بىزنىڭ ۋەتىنىمىز 33-يىلى ۋە 44-يىلى ئىككى قېتىم مۇستەقىللىقىنى جاكارلىغان ۋە ئۇنىڭ ئالدىدىمۇ نەچچە قېتىم خانلىق، خاقانلىقلارنى قۇرغان ئىنتايىن بىر ئەقىللىق، زېرەك ۋە دۆلەت قۇرۇش ۋە ئۇنى راۋاجلاندۇرۇش ئىقتىدارى بولغان ۋە قىلالىغان ھەم قىلغان بىر مىللەت ئىكەنلىكىمىزنى ئاڭلىتىش ئارقىلىق، خىتاي كوممۇنىست ھاكىمىيىتىنىڭ ۋەتىنىمىز تۇپرىقىدا يۈرگۈزۈۋاتقان تاجاۋۇزچىلىقىنىڭ، ھۆكۈمرانلىقىنىڭ خەلقئارالىق قانۇنلارغا تۈپتىن ئۇيغۇن ئەمەس ئىكەنلىكىنى ئاڭلىتىش ئارقىلىق، بىز بۇ داۋادا غەلىبە قىلماقچىمىز. ئۇنىڭ ئۈچۈن بىز يۇقىرىدا دېگىنىمىزدەك، بۇ داۋا يالغۇز بىزنىڭ ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىغىلا مەنسۇپ ئەمەس. بىز بۇ داۋاغا، يەنى بۇ قېتىم ۋەتىنىمىزنى بېسىۋېلىنغان زېمىن دەپ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا سۇنۇلىدىغان بۇ داۋادا بىزگە ياردەم بېرىشنى خالىغان ۋە خالايدىغان ھەرقانداق تەشكىلات ۋە شەخسلەرنىڭ بىز بىلەن ئالاقىلىشىپ، قولىدىن كېلىشىچە بىر ياردەم بېرىشىنى ۋە بۇ ئارقىلىق بىزنىڭ مىللىتىمىزنىڭ ئىتتىپاقلىشالايدىغانلىقى، ھەمكارلىشالايدىغانلىقى ۋە بىرلىكتە ئىش، پائالىيەت ئېلىپ بارالايدىغانلىقى، ۋاقتى كەلسە، بىر مۇش بولۇپ تۈگۈلۈپ، دۈشمەنگە قارشى قان تۆكۈشتىنمۇ باش تارتمايدىغان ئىنتايىن بىر ئۆم، ئىناق بىر ئۇيغۇر مىللىتى ئىكەنلىكىمىزنى بىز خەلقئاراغا ئاڭلىتىدىغان پۇرسىتىمىز كەلدى. قانداقتۇ، ئۇ تەشكىلات قىپتۇ، مەن قىلمايمەن، بۇ قىپتىكەن، مېنىڭ كارىم يوق دەپ ئەمەس. بىز مانا مۇشۇ بىر مىللەت بولۇش سۈپىتىمىز بىلەن، بىز ھەممىمىز ئۆزىمىزنىڭ قولىدىن كېلىشىچە ئىقتىدارىمىزنى جارى قىلدۇرۇپ، بىز مەيلى قايسى تەشكىلات، قايسى پارتىيە ياكى قايسى ھۆكۈمەت ۋە ياكى قايسى بىر ئىلغار شەخس ۋەتەن مىللەتنىڭ مەنپەئەتى، ئۇنىڭ مۇستەقىللىقى، ھۆرلۈكى ئۈچۈن ھەسسە قوشىدىغان ھەرقانداق بىر پائالىيەتنى قىلىدىكەن، بىز ئۇنىڭغا چوقۇم ياردەملەشمىكىمىز لازىم. ياردىمىمىزنى ھېچ ئايىماسلىقىمىز لازىم. چۈنكى بۇ داۋا بىزنىڭ ئورتاق داۋالىرىمىز. ئۇ زېمىن بىزنىڭ ئورتاق زېمىنىمىز. ئۇ دۈشمەن بىزنىڭ ئورتاق دۈشمىنىمىز. دۇنيادا مانا مۇشۇنىڭغا ئوخشاش ئورتاقلىقى، بىرلىكى ئىنتايىن كۆپ بولغان مىللەت ناھايىتى ئاز بولسىمۇ، ئەمما شۇنچە كۆپ ئورتاقلىقى، بىرلىكى دىنى، تىلى، ئېتىقادى، ئۆرپ-ئادىتى، چىرايى، شەكلى ھەر جەھەتتىن ئوخشىشىدىغان، دۈشمىنىمۇ بىر بولغان، زېمىنىمۇ بىر بولغان، دىنىمۇ بىر بولغان، تىلىمۇ بىر بولغان، ئۆرپ-ئادەتلىرى، ھەتتا يەپ ئىچىدىغان تاماقلىرىدىن تارتىپ ئوخشايدىغان، مانا مۇشۇنداق ئوخشاشلىقى ئىنتايىن كۆپ بىر بولغان بىر مىللەتنىڭ بۈگۈنكى كۈنلۈكتە ئىنتايىن ناچار بىر ھالدا چېچىلاڭغۇ، ئىتتىپاقسىزلىق، ئۆزئارا ھاقارەت قىلىش، تىللاش، ئۇرۇشۇشتىن باشقا ھېچ ئىش قىلالمايۋاتقانلىقىدىن ئىبارەت بۇنداق بىر تارىخقا خاتىمە بەرمىكىمىز لازىم. بولۇپمۇ مۇشۇ 2021-يىلنىڭ ئاخىرى ۋە 2022-يىلنىڭ باشلىرىدا مۇشۇ تاشقى دۇنيادا ئېلىپ بېرىۋاتقان داۋالىرىمىزدا ئىنتايىن چوڭ قالايمىقانچىلىقلارغا شاھىت بولدۇق. ئۇ بولسىمۇ، بىز باشقىلارنى ھاقارەتلەش، باشقىلارنىڭ ئالاھىدىلىكلىرىگە كۆز يۇمۇش. ئەلۋەتتە، تەنقىدلەش كېرەك. بۇ داۋا ئىنقىلاب ئۈچۈن يولغا چىققان ھەرقانداق بىر رەھبەر ۋە ھەرقانداق بىر ئۆزىنى ئۆز ئائىلىسىدىن باشقا مىللەت، ۋەتەننىڭ ئىشى ئۈچۈن ئاتىدىم دەيدىغان ھەرقانداق بىر شەخس شۇ كۈندىن تارتىپ شەخسىي كىملىكىنى يوقاتقان بولىدۇ. توغرا، ئۇلارنى تەنقىدلەشكە بولىدۇ. ئۇلارغا تەنقىدىي پىكىرلەرنى بېرىشكە بولىدۇ. ئەمما ئۇنىڭلىق بىلەنلا كىرىشىپ قېلىپ، بىز ئۇلارنىڭ يېتەرسىزلىكلىرىنى كۆرسىتىپ، ئۆزئارا يېتەرسىزلىكلىرىنى تولۇقلاپ، ئالاھىدىلىكلىرىمىزنى جارى قىلدۇرۇشنى ئۆگەنمىكىمىز لازىم. شۇ چاغدا بىزنىڭ مىللىتىمىز ئۆزىنىڭ ھۆرلۈك، ئازادلىقى ئۈچۈن، مۇستەقىللىقى ئۈچۈن بىرلىك سەپ تۈزەلەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن مەن مۇشۇ ئۇلۇغ روزا ئايلىرىدا پۈتكۈل خەلقىمىزدىن ئىتتىپاقلىشىش، ھەمكارلىشىش، بىرلىشىش ۋە بۇ ئارقىلىق ئۆزىمىزنىڭ نەقەدەر بىر كۈچلۈك بىر مىللەت ئىكەنلىكىمىزنى خەلقىمىزگە ۋە دۈشمىنىمىزگە كۆرسىتىش ئۈچۈن دۇئا تەكبىر قىلىشىڭىزلارنى ئۆتۈنىمەن. ھەمدە ئۆزەممۇ بىر پارتىيىنىڭ رەھبىرى بولۇش سۈپىتىم بىلەن، بۇنىڭدىن كېيىن تاشقى دۇنيادا ئىلگىرىمۇ شۇنداق پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان بارلىق تەشكىلات ۋە شەخسلەر بىلەن ئىمكانقەدەر ھەمكارلىشىشقا تىرىشىمىز. ئۇ ۋەتىنىنى ساتمىغان، مىللىتىگە خائىنلىق قىلمىغان بولسا. شۇڭا مەن بارلىق پارتىيە ئەزالىرىمىزنىڭ مۇشۇ قېتىمقى پارتىيىمىز ئېلىپ بارغان بۇ يۈكسەك بىر چوڭ بىر داۋادا داۋاملىق يېنىمىزدا تۇرۇشىمىزنى ۋە ئۆزئارا بىر-بىرىمىزنى رىغبەتلەندۈرۈپ، ماددىي ۋە مەنىۋى جەھەتلەردىن ئۆزئارا ھەمكارلىشىپ، خەلقىمىزنى مېنىڭ بىلەن بىرلىكتە خىتايلارنىڭ ۋەتىنىمىز تۇپرىقىدا ئېلىپ بېرىۋاتقان ھۆكۈمرانلىقىنىڭ خەلقئارالىق قانۇنلارغا تۈپتىن ئۇيغۇن ئەمەسلىكى، ئۇنىڭ ئۇ زېمىندىكى ھۆكۈمرانلىقىنىڭ قانۇنىي جەھەتتىن ئېتىراپ قىلىنمايدىغانلىقىدىن ئىبارەت بۇنداق بىر ھەقىقەتكە ئالدى بىلەن بىز ئىشىنىشىمىز لازىم. بىز ئىشەنگەن چېغىمىزدا بىز باشقىلارنى ئىشەندۈرەلەيمىز. شۇ مۇناسىۋەت بىلەن مەن ئالدى بىلەن ھەممىڭىزلارنىڭ بۇ ئۇلۇغ روزا ئېيىڭىزلارنى مۇبارەكلەش بىلەن بىرگە، ھەممىڭىزلارغا ئاللانىڭ گۈزەل سالاملىرى بولسۇن. ئاللا بۇندىن كېيىنكى ئىشلىرىمىزدا يار ۋە ياردەمچىمىز بولسۇن. ياشىسۇن ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتى، ياشىسۇن ئۇيغۇرىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى، ياشىسۇن بۈيۈك ئۇيغۇر مىللىتىنىڭ ئىتتىپاقلىقى. كۆپچىلىككە رەھمەت.